لله نحمده ونستعين به ونستهديه ونستغفره واشهد ان لا اله الا الله وحده واشهد ان محمدا عبده ورسوله خير نبي اصطفاه ورحمه للعالمين وسلم اللهم صل وسلم وبارك على محمد وعلى اله وصحبه وسلم اجمعين. وظيفه المؤمن في هذا الكون هي الدعوه الى الله. Our duty in this worldly life to fulfill the commandment of Allah Azza wa Jal and to call people to the way of Allah, to teach him the way of Allah Azza wa Jal and to prevent them from evil. This is our duty. And this is not the duty of the Imams. He ليس وظيفة الإمام فقط. بل هي وظيفة الإمام في مسجده، وظيفة العامل في معمله، وظيفة التاجر في متجره، وظيفة المعلم في مدرسته، وظيفة الطبيب في مشفى، وهكذا وظيفة أمة. It's not only individual responsibility, it's the whole woman's responsibility. دعوة إلى الله. لذلك الله عز وجل أخبرنا في سورة يوسف، الله عز وجل revealed in سورة يوسف right at the end of سورة يوسف، قل هذه سبيلي أدعو إلى الله. This is the way of Allah. This is how I call people to the way of Allah. على بصيرة أنا ومن اتبعني. We are on a clear path. Me and my followers. That was the message of the Prophet Muhammad صلى الله عليه وسلم. القصة الجميلة يا جماعة هي عبد الله بن عباس يخبرنا قال كنت رديف رسول الله صلى الله عليه وسلم. عبد الله بن عباس is the son of the uncle of the Prophet Muhammad صلى الله عليه وسلم. And there's a short story that يعني قصة جميلة about him. One day told his friend, let's go seek knowledge from the companions of the Prophet Muhammad صلى الله عليه وسلم before we lose them. فقال هذا عبد الله بن عباس لصاحبه تعال لنتعلم من صحابة رسول الله قبل أن نفقدهم. فقال له أو تظن أن الأمة بحاجة إليك وفيها من فيها من صحابة رسول الله. So his brother told him, or his buddy told him, do you think that the ummah in need for your knowledge? We have the companions of the Prophet Muhammad صلى الله عليه وسلم. Who's gonna come to you? قال والله لقد رأيت كبار صحابة رسول الله يأتون إلى باب عبد الله بن عباس ليسألونه عن العلم. And he said, by Allah, I saw many of the companions of the Prophet Muhammad صلى الله عليه وسلم who comes to his door to seek his knowledge. So, Nabi صلى الله عليه وسلم told him one day, he was riding the horse or the camel along with the Prophet Muhammad صلى الله عليه وسلم. قال له يا غلام إني معلمك كلمات. إني معلمك كلمات. Nabi صلى الله عليه وسلم told him, listen to me, I'm going to give you a very valuable advice. Nabi صلى الله عليه وسلم knows that this the advice, probably the young kid is not going to fulfill it, but it will be a message that he will convey it to the rest of the ummah. Abdullah ibn Abbas will convey that message to the rest of the ummah. فكان يعلم النبي صلى الله عليه وسلم أن هذه الرسالة ليست فقط له لهذا الولد الصغير الذي لا يعي منها إلا الكلمات، ولكنها ستكون رسالة للأمة بعد وفاته صلى الله عليه وسلم لتكون عنوان عمل وميثاق. قال له يا غلام احفظ الله يحفظك. نحن نعلم باللغة العربية يا إخواننا عندنا كلام يحذف يدل عليه المذكور، هذا جمال اللغة العربية. مهما قال الله عز وجل، قال إن هو إلا رجل يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون. ما قال تشربون منه، ليه؟ لأنه ذكرها في الآية الأولى فما في حاجة. The beauty of the لغة العربية يا إخوانا، sometimes we understand from the mentioned words that the some it was deleted or wasn't mentioned, but we can have a very good idea about the words that wasn't mentioned in the sentence. قال احفظ الله يحفظك. As a Muslim, if I tell you احفظ الله, protect Allah, did that make sense to you? No, because Allah Azza wa Jalla does not need protection. Allah Azza wa Jalla, He is a guardian. So what we understand, protect the deen of Allah Azza wa Jalla and He will protect you. فنحن نقول لنا احفظ الله يعني احفظ دين الله. يعني كيف تحفظ دين الله عز وجل؟ أن لا يجدك الله عز وجل حيث نهاك وأن لا يفتقدك حيث أمرك. How can you protect the deen of Allah عز وجل؟ To be right where Allah عز وجل wants you to be at. And to prevent yourself from any place that Allah عز وجل doesn't want you to be at. That's how you protect the deen of Allah. قال احفظ الله يحفظك. احفظ الله تجده اتجاهك. إذا سألت فاسأل الله. إذا استعنت فاستعن بالله.
قال if you see assistance, see the assistance of Allah عز وجل. And if you ask someone for anything, ask Allah عز وجل. There's no point of asking any of His creation. وإذا سأل فاسأل الله وإذا استعن فاستعن الله. واعلم أن الأمة لو اجتمعت على أن ينفعوك بشيء لن ينفعوك إلا بشيء قد كتبه الله لك. ولو أن الأمة اجتمعت على أن يضروك بشيء لن يضروك إلا بشيء قد كتبه الله عليك. And know that no one can benefit you or harm you without the will of Allah عز وجل. رفعت الأقلام وجفت الصحف. وفي رواية غير الترمذي قال صلى الله عليه وسلم احفظ الله تجده أمامك. واعلم أن ما أخطأك ما كان ليصيبك وما أصابك ما كان ليخطئك. Another narration that Sallallahu Alaihi Wasallam told him, and know that that anything happened to you is meant to happen to you. Meant. You cannot avoid it. You cannot escape the dangers of Allah Azza wa Jalla want you to face that danger. وما أخطأك ما كان ليصيبك. واعلم أن النصر مع الصبر. Victory along with patience. Any kind of victory, victory against yourself, victory against your own desire, victory against shaitan, victory against your enemy, any kind of victories, physical or mental victory, it will be along with patience. وَعَلَمْ أَنَّ النَّصْرَ مَعَ الصَّبْرِ وَأَنَّ الْفَرَجَ مَعَ الْكَرْبِ لَا فِي فَرَجٍ الَّذِي يَجْرُ نَعْمُ بَيْكُونَ مَعَ الْكَرْبِ وَأَنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا أَقُولُ هَلْقُوا رَسَلُ اللَّهِ. الحمد لله والصلاة والسلام على رسول الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا لا تدع علينا من الله فضلا ولا من الله فرجا ولا من الله شقيا وعافيتنا. آمين آمين آمين. الصلاة والسلام.